اتکیں اجتماع گاہ سر بیتاں۔ اچھا بھائی، 6 نمبر گیٹ ہم اتکیں۔ ہاں گلیں چاروکاں، نی ساعتا ما کراچی اجتماع گاہ سرا موجود ایں، اوشتاتگ ایں۔ کراچی اجتماع ہمک سال یک رندے الم بیت۔ ادا بے کساس مردم کئیت و بہر زیریت و سئے روچ ہمدا نندیت و وپسیت و وارت و چارمی روچا دعا بیت و پدا ہرکس وتی ہلک و دمگاں واتر بیت۔ ہمک نیمگا تو اگاں چماں شانک دئے و بچارئے، ترا ہشکیں مردمانی مچی گندگ کئیت۔ تو گوشت کنئے مردمانی یک سیلابے، بزاں کہ مردمانی یک دریاہے۔ ہرکس وتی ثواب زیرگ ءِ نیتا کئیت۔ اے اجتماع ءَ پاکستان ءَ چہ ابید دنیا ءِ کنڈ کنڈ ءِ مردم کاینت و بہر زیرنت و ایشی ءَ چہ ابید سیلیبریٹیز ہم کاینت و بہر زیرنت۔ گوشاں کہ اے اجتماع ءَ پاکستان ءِ مشہوریں کرکٹر بوم بوم شاہد خان آفریدی ہم اتکگ و بہر زرتگ و وتی سئیں روچی ہمدا گوازینتگ انت۔ ہاں گلیں چاروکاں، اے پانوان ءِ حلقہ ءِ استاد محمد رحیم گوں وتی پارٹیاں، گوں وتی ساتھیاں نشتہ، انچوش کہ شما گندگ ءَ حاجی محمد بخش ایں، انور ایں، نعیم ایں، فضل ایں، عابد لال ایں، ریاست ایں، عابد ایں۔ چاروکاں، انچو شما گندے کہ مرچی ما اجتماع ءَ اتکگیں و اجتماع ءِ سرا ما برزا کوہی سرا سر کپتیں، چیا کہ مئے کرا ڈرون کیمرہ و نیست، ما شمارا سرجم پیش بدارنیں، بلے ما شمارا وتی کوشش ءَ کنگی کہ شمارا شری سرا اجتماع گاہ ءَ پیش بداریں کہ کراچی اجتماع ایں 2023۔ و ادا بچارے کہ اے تمبو دیما ظاہراں اے درستیں مخلوقیں ادا و تمبوانی چیرا و جاگہ نیستیں و دا کمرے چم کے کار کنگ اے دو مخلوق و باقی اچکرا گوادر اسٹاف سجیں مسیت توکیں، بلوچستان گیشتر اسٹاف اے مسیت جاگہ دائگ بیتگاں۔ و اے سائیڈا بھی داں کہ آ کوہ کے ظاہر ہے، ما کوہ بنا روگیں، آ اودا بھی سجیں نی تمبو ظاہراں، بلکہ شما چما گندگ کایاں۔ نی باز زبردست، باز بلاہیں اجتماعے۔ و تقریباً موشاں حساب و نبی، بلے لکھانی توکا مردم، لکھانی توکا مردم اتکا ہو۔ ہاں ملا، اجتماع کیسا لگا آپ کو؟ یہ تو پورے عالم کی جو ہے نا، اچھا۔ ایک محنت ہے۔ اچھا۔ سمجھ گئے؟ اچھا۔ آپ کہاں سے آئے ہو؟ ہم لوگ میٹرویل سے آئے ہیں۔ کراچی سے؟ ہاں۔ اچھا۔ مجمع کتنا ہوگا تعداد؟ یہ اس مجمع کا تعداد ایک اللہ کو پتہ ہوئے گا۔ اچھا، بالکل۔ چون لگے؟ اجتماع باز وش، سک باز وش۔ تئی خیالا مردمانی کچ باز ہے؟ اندازہ 5 لکھ۔ 5 لکھ۔ اندازہ مطابق 5 لکھ حساب ہے، مطلب سک باز ہے۔ تئی اولی اجتماع ہے نا، ساری اتکے؟ ہاں، دومی کے 2018، اولی اجتماع میں کی تھا 2018۔ یہ 5 نمبر ہے، اس کے ٹائم 6 نمبر ہے۔ بھائی، اس میں سے روٹی نکال لو۔ روٹیاں بھی لو، روٹیاں بھی لو۔ وہ تھوڑا سا سائیڈ میں کر لو۔ ہاں گلیں چاروکاں، انچو شما گندگا اے دیما لہتے دکان لائناں، اے درست سون حلوہ والانی دکاناں، بزاں کہ ادا وڑ وڑیں حلوہ ترا ملی۔ اجتماع ءَ آؤکیں گیشتر مردم اے حلوہاں زیرنت وتی مردمانی واسطہ پہ ٹیکی و تحفہ ورنت۔ بھائی، اجتماع کیسے لگا آپ کو؟ اجتماع کیسے لگا؟ ماشاءاللہ، بہت اچھا لگا۔ اچھا۔ اللہ پاک سب کو زیادہ ہے نا؟ بہت ماشاءاللہ، کافی مجمع، بہت بڑا مجمع ہے ماشاءاللہ۔ اچھا۔ آپ کہاں سے آئے؟ میں اورنگی ٹاؤن 4:45 سے آیا ہوں۔ کہاں سے؟ 4:45، اورنگی ٹاؤن 4:45۔ اچھا، کراچی کے ہو؟ کراچی سے۔ ماشاءاللہ۔ مجمع کتنا ہوگا تعداد؟ وہ کم سے کم 10 لاکھ۔ 10 لاکھ ہوگا۔ بہت زیادہ ہے نا؟ زیادہ ہے۔ ہاں گلیں چاروکاں، اے حج ءَ چہ پد اے دومی مستریں مچی ایں کہ ادا مردم مچاں۔ اولی مطلب حج ءَ ہمینچو زیادہ مردم کئیت جمع بی، و دومی ہمے اجتماع ءِ سرا کہ مطلب انچو مردم کئیت و یکجا بی۔ علماء گوشاں کہ اے لکانی مچی ءِ توکا اگاں یک نیک و صالحیں مردمے گوں بہ بی گوں دعا ءِ وہدا ہمے تو دعا بلوٹے، دست چست بکنے، آمین بگوشیت، تئی بیڑا پار بی۔ اتکن چاہ ورگ ءَ، سنگت فضل چاہ ءِ چاہ، چاہ نہ رسگ ءَ ما سر درد ءَ مرتیں۔ چلو۔ اگاں اجتماع گاہ ءِ چیزانی سرا تو وتی چماں شانک دئے و بچارئے، باز وشیں وڑی ءَ ترتیب داتگ انت۔ تو پسیلاں بچار، باز وش ترتیب داتگ انت۔ دستماز گرگ جاگہ ہم باز ڈولدار انت۔ و ادا دگہ ہم یک وشیں چیزے جوڑ کتگ ئے۔ دستماز گرگ ءَ پد وتی تاپگ ءِ ہشک کنگ ءِ واستہ باز زبردستیں چیزے۔ و ادا تندور بزاں کہ نان ءِ زیرگ ءِ واستہ ہم شریں ترتیبے جوڑ کتگ ئے۔ و اے رندی مئے ضلع ءِ گوادریانی واستہ وش بہتی ایش انت کہ اے رند ءَ مارا ضلع ءِ گوادر ءِ مردم ممبر ءِ چیری نیمگ ءَ جاگہ داتگ انت۔ اجتماع ءِ پائدگ و سک باز انت، بلے لہتے پائدگ استاں کہ اگاں ما وتی ہلک و میتگ ءَ بہ بیں، اے مارا نصیب نہ باں کہ اجتماع ءِ سرا باں۔ یکے و ایش انت کہ ادا تو مہلو وپسئے، پدا 4 بجہ مہلو پاد کائے، تہجد نماز ءَ وانئے۔ و دومی ایش انت کہ ادا تو 24 ساعت با وضو ئے، بزاں کہ دزنماز توکا ئے۔ و سئیمی ایش انت کہ ادا تئی نماز گوں وہد ءِ پابندی ءَ وانگ بنت۔ مئے دعا انت کہ اجتماع اللہ ہمک سال مئے نصیب ءَ بکنت۔ آمین۔ اجتماع ہلاس بوتا، دعا بوتا، پارٹی درست وتی چنل لانچ ءَ کنگ ءَ، تیاری ءَ کنگ ءَ، روگ ءَ لہتے ناری کنگ ءَ، ناشتہ کنگ ءَ، درست اجتماع۔ گلیں چاروکاں، انچو شما گندگے کہ مرچی مئے کراچی ءِ اجتماع ءِ دعا ءَ چہ رند مردم درآیگاں، ہر کپ وتی منزل ءَ شگے، وتی میتگ ءَ روگیں۔ و تقریباً انگا مردمانی نیم بھی برابری ءَ نہ، ادا یک راہ ایشیں، ادا چہ درآیگیں، دگہ یک راہ آ سائیڈ ءَ چہ یک کرا چہ درآیگیں، دگہ یک گیٹے آ سائیڈ ءَ، تمبو ءَ چہ آ سائیڈ بھی درآیگا۔ ادا چہ چار پنچ گیٹ انت، تقریباً چار ءُ پنچ گیٹاں چہ مردم در آیگا انت۔ اے استیں مرچی دعا ءَ چہ رند انت۔ دعا ءَ چہ رند است، شما گندگ ات کہ مردم ہر کس در آیگ ءَ وتی میتگانی واسطہ وتی سفر ءَ و روگ ءَ انت۔ من سالے ہم برزا اوشتاتگیں۔ مئے استاد محمد دین بھی مارا گوننگو و ادا دنیگا مجمع ادا برزا بھی استیں، ظاہر انت۔ آ گلیں چاروکاں، اجتماع ءِ سئے روچ مئے پہ وش و وشدلی آسر بیتاں، بزاں کہ گوستاں و بس ہمشی اتکا توکا و ساعتی تیاری کنگا بس ءَ سوار بئیگ ءَ و سلامتی انشاءاللہ ما در کپیں پہ وتی ہلک و میتگ ءَ۔ شاکر جان، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ تو اجتماع چہ پیداک ئے سلامتی، اجتماع ترا چون لگتا؟ اے سئے روچ تئی چون گوستگاں؟ زبردست وش، مئے نماز با جماعت بیتا، ٹائم ٹیبل بیتا، باز زبردست ہے۔ اچھا، تو مئے گلیں چاروکاں تو چی گوشے اے بابت کہ اجتماع بیاں شریں چیزے؟ باز زبردست چیزے، بس ہر چیزے مردم گنجائش ہست، شریک بکن، اجتماع تو ہر چیزے، اجتماع شریک بکن۔ اچھا، اے سئیں روزاں تئی توکا تبدیلی اتکا؟ الحمدللہ، باز تبدیلی اتکا۔ باز تبدیلی اتکا۔ پنچ ٹائم نماز با جماعت بہ۔ ہمینچو بازیں کہ اینچو علماء، اینچو بزرگانی صحبتا یقیناً اللہ پاکا آہانی دعا بھی قبول بیتا، منی تئی بھی بیڑا پار بیتا۔ صحیح ہے نا؟ اور منی تئی اصل مقصد ہمیں بیتا کہ یا اللہ ما اجتماع رویں تاکہ ما وت ہدایت بگیریں اور دومی کے ہدایت ذریعہ ہی ببنیں۔ ہدایت ذریعہ ہمشی کہ من تو پیسر وتی اخلاقاں صحیح بکنیں۔ مکارم الاخلاق۔ مئے واجہ اخلاق چی بیتگاں، ہما اخلاقاں وتی توکا یعنی بیاریں اور اپنائیں اور دومی کا سوچ سر بکنیں۔ واجہ اخلاقاں بارہ کہتے ہیں، انک لعلی خلق عظیم، کہ بلائیں اخلاقانی یک بلندی مالک بیتا۔ مرچی منی تئی اخلاق صحیح نہ، منی تئی برات منا چہ ناراض ہے۔ منی تئی اخلاق صحیح نہ، منا ترا چہ ہمسائگ ناراض ہیں۔ منی تئی اخلاق صحیح نہ، اور من تو دکانان دپا بازارانی توکا بے عزتیں۔ یقیناً اخلاق بلاہیں چیزے۔ من تو بایدیں واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر وقت یعنی اخلاقاں وتی توکا پیدا بکنے۔ اور کوشش بکنے ہمیں ساتھی کہ پانوان 100 میتی، 100 لوگ نا، تقریباً 100 200 لوگ بنتے۔ باید ہمشی کہ من تو آودا برویں وتی مسجدانا، وتی مسجدانا آباد بکنے۔ اے نہیں، پدا دگہ سالی بر کئے زندگ بی، پدا بیا اجتماع۔ انا، من تو ہندیگا تک برواں محنتا وتی جاری بکنے، وتی مسجدا آباد بکنے، ہما نوجوان کہ نمازا نیاینتے، ہمایا نماز ترغیب بدیے۔ اصل چیز، اصل مقصد منی تئی ہمشی۔ اور اصل مقصد ہمشی کہ من تو وتی آخرت فکرا بکنے۔ مرچی سئے روچ نا، ادا دگہ سیاسی بیان نہ بیتا اجتماع سرا، نہ دگہ گپ و تران بیتا، بلکہ آخرت فکر، اللہ اور اللہ رسول بس۔ کوشش کرے ساتھی نا، انشاءاللہ۔ سفر دعا، سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا۔